زنده باد خان زنده باد وڏيرو بيڪار خان زنده باد. هي ته رستو ئي ڪونهي، ڪيئن ڪيون؟ ڇا سائين؟ ڇا پيو ڏسين؟ يا سائين سڪندر ڪاٿي آ؟ اهي سائين. ڇا لا وڏيرا؟ خير دعا خوش بهاري. هيڏي پنڌ پيا هو؟ ها بس چيم ڳوٺ جو چڪر هڻي اچان، سڌ سماء به لهي اچان. ها. ته ڇا پوزيشن آ فصل بصلن جو ڏسي اچان حال احوال. مان انهي ڪري آيم سڪندر ته اڳلي دفعي توهان منهنجي چوڻ تي وونٽ ڏنا ها. بلڪل. هاڻي مان پاڻ اٿيو آهيان. اڇا. هاڻي مهرباني ڪجو ڀاء وونٽ ڏجو. قرب ڪجو ته مڙئي چڙهي پئون ڀاء. ڀائي رستا بستا سڀ ائين سمجهجانء ته ائين پرس ڪري ڇڏنداسين هت هاڻي. صحيح آهي وڏيرا پر هڪڙي آهي معنيٰ پرابلم. حڪم ڪر بابا حڪم ڪر. اسان جي جيڪي ڳوٺ جا ناليون آهن ني اهي ائين ڦري توهان جي ڳوٺ ڏي ٿيون اچن. اڇا انهن کي ته مان وڏا نالا ڪرائي ڇڏيندم. توهان جي جيئن ڳوٺ ۾ به گند ڪچرو اسان جي ڳوٺ وارو اچي. اها ته ڪا وڏي ڳالهه ناهي. مشڪل. ڇا چئي؟ مشڪل. وڏيرا آهي ڇا ٿو چئي؟ ڇا آهي ري؟ سائين مان ڇا ٿو چوان مان ته مڙئي ائين چپ ڪري مذاق. وڏيرو بيڪار خان. مرده آباد. وڏيرو بيڪار خان. اڙي ڇا ٿو چئين؟ اڙي هي ته ٻئي ڦري ويا. يار تون نه ڦرجانء، تون نه ڦرجانء يار ائين نه ڪر. وڏيرا ائين نه ڪريان وا تون نه ڦرجانء. هي ته ٻئي ڦري ويا مردار. وڏيرا مان ڦران نه ڦران پر منهنجي هڪڙي وونٽ سان ڇا ٿيندو؟ بابا مڙئي پوء به ڪجهه ته چاڙهو ٿيندو. چاڙهو ڀلا هڪڙي وونٽ مان ڇا ڪندين تون؟ پوء به نالي هڪڙي ته وٺنداسين. اڇا نالي وٺندين؟ ها. مڙئي سندي ڳوٺ تائين پهچائڻ. مڙئي سندي ڳوٺ تائين ڪچرو ته نڪري. اڇا معنيٰ انهي ڪچري مان توهان ڇا ٺاهيندو؟ بس ٺاهينداسين اهو بارود بارود ٺاهينداسين. اڇا بارود اهو وري استعمال ڇا ۾ ڪندو؟ اي پاڪستان ۽ انڊيا جي جنگ آهي نه ان ۾ استعمال ڪنداسين. انڊيا ۽ پاڪستان جي جنگ ۾ انهي ۾ دٻينداسين. معنيٰ اهي پوئين وارا ڪچرا اوڏي اڇليندا. اوڏي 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 اڇلينداسين. بس ٺيڪ آ پوء ته منهنجا وونٽ توکي. پوء مردار پوء ته مردار اسان به توهان کي وونٽ ڏينداسين. ها ائين ائين آهي آ ني انهي واٽ تي ها ها. وڏيرا اهي ڪم ڪئي ته اسان توسان گڏ آهيون. بس توهان مون کي وونٽ وڏيرو ڏيو. بيڪار خان. زنده باد. وڏيرو بيڪار خان. No, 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 no.